بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دروت و گلیں درہبات، وش و آسودگ بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرنٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ مجتی دراہ و سلامتی پہ شما، دائما گل و شادان بات ئے۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی کہ مئے پینل آپریٹر و مئے کیپٹن خالد سہیل بلوچ، گوں انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، ہمے دابا مزنیں شنکاری محمد الیاس و آئی ہمراہ انت مراد علی مہر و میر امل بلوچ و ساکم لال بلوچ و وسیم اکرم بلوچ۔ اے کل مارا شنگ و تالان کنگا انت و ایشانی نگرانی ءَ کنگا انت، کنوک انت ابرار حسین درزی۔ و ہمے داب و ہمے رنگ ءَ مزنیں شنکاری ءِ گوما مئے بلائیں لڑے آبدہ ہواری ءَ چہ ادا ہم مئے یک لڑے کہ مئے گوما ہمپت و ہم تپاک انت و بلکن ہمے توار ءَ شمئے گوشانی ندر کنوک انت و اے دابا اے نگرانی پروگرامانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جی، شہدپیں گوشداروکاں، ما بنداتا یک لچہے وانیں و یک بنگپے و سرحالے سرا ہم گپ و تران بیتیں۔ المی ءَ مئے مروچیگیں بنگپ و جست گوں یک جاگہ ما پیڑتگاں، بلکن بہت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ قسمت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری۔ اے سے رنگ و دروشم ہم بتل گوشتگاں۔ شمارا تچکیں و راستیں بتل گوشگی انت کہ شمئے ہند و میتگاں کجام بتل گوشگ بیتیں۔ مقصد دراہانی یکیں۔ بلے نوں مکائیں دیوان ءِ بنداتا مروچیگیں لچہ ءِ نیمگا۔ تو کجا و مکتب ءِ وانگ کجا؟ تو کجا و مکتب ءِ وانگ کجا؟ نند وتی لوگ ءَ گدے دوچ شرتر انت۔ رپت و روپ و کنور و کارے بکن، دلوت و گوک و پساں کاہے بدے۔ ہیر سر ءِ چیرا تو سرجاہے بکن۔ تو بس چہ دنیا ءِ گماں بے گم ببو کہ وپتگین ءِ میش مدام کاریت نر، گوں ترا کارے نہ کنت امروز ءِ شر۔ تو کجا و کالج ءِ وانگ کجا؟ نیست ترا، نیست ترا پگر و شعورے ہچ وڑیں، نیست ترا زانت و دگہ زانتکاری یے، نیست ترا جوانیں دگہ ہیلکاری یے، نئے ترا بودی و ناں بودشتے مان، تو کتگ بے ہال وتی جند ءِ زبان۔ تو دگہ علما کجا در برت کنے؟ بس تئی کار انت بٹاکاں تو جنے۔ ما تئی ہالا درہیناں سرپدیں، ما تئی ہالا درہیناں سرپدیں۔ وانگ جاہ ءِ نام تئی سنگ ءِ بت انت۔ گنگ تو بے گویاک ترا سک کنتیں۔ وانگ ءَ چہ تو منی گوک زبرتر انت۔ وانگ ءَ چہ تو منی گوک زبرتر انت۔ کاہ لوٹیت باہ کنت، باباہ کنت۔ تو ہمے باہ ءَ بزان ئے تیوگا، بوتگ ئے بے سوب درہیں چکاس ءَ تو، ستکگ ئے بے زانگی ءِ آس ءَ تو۔ تو کجا او وانگ ئے، تو کجا او مکتب ءِ وانگ کجا؟ نند وتی لوگ ءَ گدے دوچ شرتریں۔ اے مناں کہ گوں ترا دوستی کتگ، من ترا زند ءِ وتی ہستی کتگ۔ نئے ترا رنگے و نئے کہ دانگے، نئے ترا بالاد و وشیں چانگے۔ وت سرا ٹہل و مجاز ئے پرچیا، وت وتا لیک ئے بلاہیں مردمے، نئے ترا پجار و جوانیں دروشمے۔ من چم ء پد دنیا چو وادا جست نہ کنت و کس ترا پیماز ء نیادا جست نہ کنت۔ من ترا آزمان ء برتگ سر کتگ، تو منا سنگیں دل ء چہ در کتہ و دوست داشتگ۔ من ترا دنیا ء گیش، منی گناہ و منی میار بوتگ ہمیش۔ نوں نئے تو دوستی ء قابل منی، مرتگاں پہ تو برو قاتل منی۔ من ترا ہر واہگ ء بیرا گراں، من ترا ہر واہگ ء بیرا گراں۔ من مراں بلے مراں، بلے مراں، تو منی جانل نئے، من تئی مراد، نیست منی مہراں دگہ گیشیں گشاد۔ نوں نہ بیت ہچبر مئے نند و نیاد۔ مراد علی مہر۔ مردمے گوشداروکاں کہ وابیں مردمانی آگاہ کنگ باز مصیبت انت۔ و گوشنت کہ وابیں مردمانی آگاہ کنگ بلاہیں مصیبتے۔ و گوشنت کہ مارا ہمساہگے ہست ات و ایشی ء ما لوگ ء دپا، ایشی ء ما لوگ ء دپا کروسے داشتگ ات۔ یک روچے من جست کت کہ شمئے کروس ء بانگ مروچاں نیاہگ ء انت، گار انت۔ پسوے ہمے دات کہ ہمساہگاں گلہ کتگ کہ شمئے کروس ء مئے شپانی واب چہ چماں برتگ و ہر سہب کڑاس کڑاسکے سرا انت و مارا پہ وپسگ ء نئیلیت۔ و ہمے سوب ء گپتوں سروں برت و ہلاروں کت۔ گڑا چہ ہما روچا چے سرپد ہمے بوتوں کہ ہر کس مردماں چہ وابا کہ پاد بکنت، گڑا وتی سر ء واجہ نہ بیتیں۔ انچیں زمانگے اتکگ و سر بوتگ کہ سجہیں مردم نکینکانی ستاہ و توسیپا کننت، بلے یک روچے ہبر چہ کروسا نیست انت۔ مروچی درست وتی لاپ ء سیر کنگ ء رندا انت و کسے ء چاگرد ء گم ہم بر نہ انت و وپتگیں مردماں آگاہ بکنتیں۔ و پمیشکا گوشاں کہ بہت کہ نہ کنت یاری، گوں کیا گلگ داری، قسمت کہ نہ کنت یاری، گوں کیا گلگ داری، بہتا کہ نہ کت یاری، گوں کیا گلگ داری۔ دیوان ء بنداتا ما یک پربندے شمئے گوشانی ندر کنیں۔ پربند ء چہ رند پدا کائیں، گڑا سرحال ء سرا کمو گپ جنیں۔ پدا شمئے گپاں گوش بدارے و پدا گپانی گوش دارگ ء چہ پد گڑا شمئے ٹیلیفون ہوار گیجگ بنتیں، شمئے ٹیلیفون ہوار کنگ بنتیں۔ نمبر مئے ارزان انت، 0852 4143 70، 0852 414370 ء سرا۔ دلگوش ء گوں عبداللہ ثنا ء اے جوانیں پربندہ بکن۔ چہ پیما کسہ ء بیاراں، چہ پیما کسہ ء بیاراں، چہ پیما بے وپا ء کسہ ء بیاراں، کجام یاتا کجام گپا بسینگاراں، دل ء درداں کناں من گوں کیا درشان، شتگ دیر انت، نئیت انت، نوں نہ کنت واتر، نہ بیت وشان، ہمک گپا وتارا شنک جتگ پر تو، و بوتگاں قربان، ہمینچک مہر ترا داتگ کہ جندا بوتگاں بے حال، تو ہرچی لوٹتگ پہ تو ما آورتگ، ما رنگ رنگیں گشان پہ تو، چلمب و والی و ٹاسین پہ تو چوڑیگ آورتگ، ہمک تہریں پہ تو سینڈل حسابا گیش آورتگ، تئی ہر واہگے پشتا من چنچو دل دگا پروشتگ۔ نہ زانتگ روچ شپ پہ تو، نہ مرتگ درد و دور پہ تو، وتی دنیا ببا داتگ، ہمک وشی ترا داتگ، پہ تو مہرانی گنجیں پچ کتگ ہمبار، بلے ترا چے لوٹتگ من چے، ترا چے لوٹتگ من چے، بس یک بچکندے، دپی جستے و کمک مہر، بلے انگت ندات مارا، تو چنچو بے وپا بوتے منی جانل۔ تو یک روچے نیاورت گیر ہچ مارا، پہ تو ہنچو عذاباں من۔ مراد علی مہر گوشیت۔ مردانا نوں کائیں وتی بنگپ ء نیمگا کہ کمو گپ جنیں۔ گوشنت کہ بہت، نصیب یا قسمت انچیں چیزے کہ ہرچ بنی آدم ء طالع ء ہست انت، بلے ہمے بہت کہ ہراب بہ بیت تہ مردم جیڑان کنت و جیڑیت کہ منا پرچہ چشیں شومیں بہتے یا طالعے بوت۔ دریگتیں من کولے بوتیں بہ کپتینوں یا من ودی مہ بوتینوں، پرچہ کہ زند عذاب انت، جنجالی، پریشانی، تکانسری ءَ پہ من زندگی نہ وش انت۔ دریگتیں من بمرتینوں۔ چوشیں مایوسی ہما وہد ءَ کیت کہ مردم چہ بنکی زند ءِ آسراتیاں شزار ءُ پہریگ بہ بیت۔ بلے باز انچیں مردم ہست کہ آہانی دوست ءُ دوزواہ چہ اے کوڑوئیں امروز ءَ یلہ کناں، وتی ابدی ئیں زندمان ءَ سپر کناں۔ پدا اے مردم چراہانی روگ ءَ برداشت نہ کن انت ءُ پمیشکا زانتکار گوشاں کہ وانگ ءُ زانگ مادنیں راہ انت، بلے ما وانگ ءُ زانگ ءَ وتی منزل سرپد باں۔ علم منزل انت، وانگ آئی ءِ راہ انت۔ ہما راہ ءَ ہما چیز روژنا کنت ءُ ترا چہ کپگ ءَ داریت، ترا اینگو آنگو گر ءُ دار کنت، آ چیز تربیت انت۔ ما کسانی ءَ مدام اشکتہ کہ وان ئے تربیت سک ئے، بلے من سرپد بیں کہ تربیت یک انچیں ہاموشیں عملے کہ آ تئی رگانی تہا چو ہون ءِ وڑا انت۔ یک برے اگاں ہون چہ تئی رگانی تہا روگ ءَ بنگیج کنت، تہ ترا کشت کس نہ کنت۔ ءُ من شمارا بس یک ہبرے گوشگ لوٹیں کہ ہدائے دوستی ءَ شگر گرگ ءُ وش بوگ بہ سکے۔ آ کہ وش بنت، آ دلجم بنت۔ آ کہ دلجم بنت، آ عمل کن انت۔ آ کہ عمل کن انت، آ بامراد بنت۔ وہدے کہ آ بامراد بنت، آ چو درپشوکیں استال ءَ چم کنت ماں آزمان ءَ۔ قسمت یا بہت ہرچ مردمے شر انت، بلے مئے گوں تئی چمانی دیدوک، مئے گوں تئی چمانی دیدوک آہاں دیست نہ کن انت۔ آ مدام ہمے زنگ ءَ جن انت کہ منی بہت ہراب انت، منی قسمت ہراب انت۔ قسمت یا بہت ءَ انسان وت جوڑ کنت، بلے آ وت نئیت تئی کٹ ءَ نہ کپیت، بلکیں ترا پر آئی ءَ جہد ءُ جپاکشی المی ءُ اژدری لوٹیت۔ یک ٹیلیفونے ہوار گیجگ لوٹیں کہ ما تہنا ایوک ءَ گپ جنگ ءَ، شمئے ٹیلیفون ءَ ہم بزوریں۔ جی، وش اتکے۔ شکر، وشنام باتے، منا صبر نہ بو۔ اچھا، صبر نہ بو۔ پرچہ صبر نہ بو؟ چیا صبر نہ کنے؟ صبر ءِ بنی شیریں۔ تو اگر فون مانگتے تو بارے ہوش بکتن 4:40 نہیں، 3:40 نہیں۔ ہاں نا۔ گڑا من گپ نہ جن، تو گپ بجن، من ہچ نہ گوشیں۔ گوش داری۔ تو کم شروع کرے، من زور نہیں روان۔ نہ، ما ہچ شروع نہ کنیں۔ بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری، قسمت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری، بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری، یا بہت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ کجام دروشم ءَ گوشگ بی؟ جی سر، ما مطلب اشکتا و دیستا کسی ہمے گوشاں کہ بہت نہ کن یاری گوں کیا گلگ داری۔ او ما سہینانی گوں اتفاق کنیں۔ سہینانی مقصد تو چی؟ شر بی نا۔ ہاں، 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 بلکہ کہ شر بی بی۔ لالچ کنگ ءَ۔ اچھا، سے سوب نہ بی نا۔ بلے خیر تو کتا سے سوب، بلے بکن سے سوب۔ نو گپ بجن بہت سرا کہ بہت نصیب ءَ شما چون گندے۔ او ما ہر وہدا بہت ءَ را بزگ ءِ پشتا گپتیں کہ منی بہت ہرابیں۔ بابا بہت شر کنوک مان تو وت نہ ئے۔ مان تو واب ءَ پاد نیائے، نہ وانے۔ بلے پلانی کہ مرچی شما بہت ءِ بارہ گپا ئے۔ جی آؤ۔ ہمیشی نا، اے ڈول کنے گڑا پدا ہراب بی نا معاملہ۔ او ایشی سر اگاں ما بچاراں کہ اے دنیا ءِ توکا کہ پاکیں پروردگار ہمک انسان ءَ ہر انسان ءَ جوڑ کنت و زمین ءِ سرا راہ داں۔ بلے۔ اے درستینانی قسمت اودا یک حساب ءَ اے نہ بیت کہ پاکیں اللہ منی قسمت ءَ شر کن و تئی ءَ کم کن، آئی ءَ گیش کن، آئی ءَ کم کن۔ پاکیں رب کہ انسان ءَ جوڑ کنت، ہمک انسان ءِ قسمت ہم یک حساب ءَ، آئی ءِ ہم روزی، آئی ءِ بخت و قسمت و ستارہ یک حساب ءَ۔ تو وہدے کہ انسان روئے زمین ءِ سرا کیت، چماں پچ کنت و مزن بیت، آ گڑا یکے ایش انت کہ آ جہد کنت، محنت کنت، و ہزار سکی، ہزار پریشانی، ہزار جنجال و پریشانی چہ رند یک اسٹیج ءَ یک شر جی، تئی توار گٹگیر بو۔ بہرحال ما بخت و ستارہ ءَ جوڑ کناں۔ جی، جی، اتک، اتک۔ و یکے ایش انت کہ لوگا مطلب نشتہ ہچ نہ کنت، گوشی بس پلانی قسمت ءَ داتا منا بدن گوئی و نبی، پرچہ کہ قسمت و بخت و ستارہ انسان وتی ہما محنت و بازیں جہد و بازیں کوشست ءَ چہ آئی ءَ جوڑ کن۔ جی، جی۔ یعنی تو اے ڈول گوشے۔ جی، منی منگ ہمیش انت، جی۔ تئی منگ ہمیش انت۔ باز جوانیں گپ اتاں۔ جی، پرچہ پاکیں اللہ ءِ کرا ہر انسان کہ بیدک آئی قسمت ہم یک حساب آئیں۔ لک منت وار۔ آہگے گوں ما جڑگے وتی شہد و شکلیں گپ و گالواراں دیوان ءِ بہر جوڑ کنگے و مارا سرپدی دئیگے۔ ہستیں، بگوشے۔ دو ء بلے بہ بی نا، چارے مہ بی۔ کسانی۔ جی۔ چونیں مہروانی، تو چونیں مہروانی ئے پمن کہ تئی آہگا۔ تو چونیں مہروانی ئے پمن کہ تئی آہگا پریشان آں۔ کٹے؟ آواز شت، جی۔ مئے گوما ہمراہداری کنگا ات مئے دوست و دوزواہ۔ جی، دگہ ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ گوما جڑتگے و چے گوشگ لوٹے؟ وتی شریں، شوقیں، شیرکنیں، تامداریں نام ہم بگوش گو مارا۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ عبدالواحد۔ عبدالواحد، کمکے وتی دپے کرا بیار مائیکا گپ بجن، تئی آواز لام لام پیدائیں۔ پر موبائل منا گوش نے، مائیکا دپ کرا۔ آؤ نا، موبائل دپے کرا گڑا آواز صاف و سلہی ءَ کیت نا، چو آواز تئی لام لام پیداگیں۔ بلے خیر، پیداگیں، شر پیداگیں، گپ جان۔ جی سر، انسان ءِ بس کستی شر نے، تو برز جہلی ہوتی، دنیا توکا صبر برداشت لوٹی، صبر درستی، کسا گلہ، گلہ کنگ شر نہیں، دگر وہ من وتی بخت، وتی بخت شر، انسان بخت شر، انسان وتی بخت شر دار مبی۔ لک منت وار عبدالواحد، مئے توار شمئے حد و حبیلاں صاف و پلگاریں۔ سر، تئی توار صافیں، بلے مئے کرا ادا ٹاس نزدیکیں، او ٹاس وجہ چہ ریڈیو کر کر رکا، آواز سمجھا نہیں۔ اچھا، آواز سمجھا نہ ایتیں۔ جی ہو سر۔ وجہ چی ایں؟ پرچہ خرابیں؟ کدی و تام خرابیں؟ شاٹ نا، شاٹ چی ٹاس توار کن، ٹاس کر کر رکا، یہ ڈیپ ریڈیو پدا۔ ہاں، ہاں، ٹرانس کر کر رکا، ریڈیو ہم کر کر رکا، ریفلیکٹ بیتیں آواز۔ گڑا تو ٹرانسا چہ دور ببو نا، کمکے دور برو گوش بدار۔ سر، چو دورے بلے انگا بھی آ میدری ریڈیو۔ ہاں، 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 کیتیں۔ لک منت وار آ کہ گوں ہمراہداری کنگے بات۔ سر، فرمائشے ہستے داتی کنے۔ باریں، باریں بگوشے، اگن بیتیں۔ عنایت گل تواریں، عنایت گل کارانی۔ ہاں، ہاں۔ نہ تو کائے، نہ من کایاں، گڑا چون بی محبت۔ تو نصیب گپیں، نصیب گپیں۔ کجام ایں؟ جی؟ من تئی نہ بوتوں، تو منی نہ بوتے، نصیب گپیں، نصیب گپیں۔ دگرے؟ جی، یہ ہم شر نے، آ بھی۔ آستیں، آستیں، گڑا بس ہمائی ہما تئی گوشانی ندر کنگے جہد کنے، ایریں ٹریک تئی واسطہ، جڑگے گوما لک منت وار تو، ہمیں کہ بتل ما گوشتگ ترا راستیں بتل کجام ایں بہت والا؟ سر، آواز بے وش، آواز صاف نہیں۔ جی ہاں، جی ہاں، آواز صاف نہ، منی آواز ترا نیا آگت۔ عبدالواحد چہ چور بندر چہ گوما ہمراہداری کنگا ات، یک ٹیلیفونی، جی، کئے چہ کجا چہ جڑتگے، بہت کہ نہ کنت یاری، گوں کیا گلگ داری، قسمت کہ نہ کنت یاری، گوں کیا گلگ داری، و بہتا کہ نہ کت یاری، گوں کیا گلگ داری، کجا رنگ و دروشما بتل تچکیں؟ جی استاد جی، جوڑ وشے برابر ہے۔ الحمدللہ۔ اللہ ترا جوڑ بکنا۔ جی، جی، واجہ۔ جی استاد جی، گوشاں کہ باز کافی اشتر سر کچک وا۔ چونیا اشتر سیڑھی جن سر کپی کچک کہ اشتر سرا روتیں وارتے، اگن مرد ایر کے۔ چوشو کنے شما زمانے گنو واسے۔ آہا۔ استاد جی، من نزانی بلے اچو گوشاں۔ ترا کیا گوشتا؟ کیا گوشتا اے گپ؟ کہ گوشتی کہ سیڑھی جنتے اشتر سرا رو کچک وارتے؟ انہ سر جی، باقی کپی ہمیں واسطے وارتے نا۔ ہاں۔ تو ہچبر دیستا کہ پس کہ استیں مچے سرا شتا گوں ناہے ورگا؟ جی نہ سر، ما اش نہ کتا۔ اش نہ کتا نہ دیستا۔ جی سر۔ جی ہاں۔ تو ہچبر چو دیستا کہ یک حیوانے یا جناورے یا دلوتے یا بے، جی، جی۔ جی بگوش مرچی تو بگوش، تو بگوش۔ ہاں، ہاں، تئی آواز پیداگیں، تئی آواز پیداگیں منی کرا۔ تو بگوش کہ مرچی کجا سوت آورتا؟ جی سر جی، من گڑا چیزے گوشگا اوں۔ بلے بگوش جگر۔ تئی نام خاص کر ندریں۔ آہا، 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 منی نام ندریں۔ گورگیں کل سمبھائیناں، بلکیں بیائے شپی۔ گورگیں کل سمبھائیناں، بلکیں بیائے شپی۔ درچک و دارا سمبھائیناں، بلکیں بیائے شپی۔ درچک و دارا سمبھائیناں، بلکیں بیائے شپی۔ گورگیں کل سمبھائیناں، بلکیں بیائے شپی۔ تئی برے دروشمے منی چمانی دیما راتکے۔ واہ۔ من دل ء ہوناں شلیناں، بلکیں بیائے شپی۔ من دل ء ہوناں شلیناں، بلکیں بیائے شپی۔ انو خالد تو ایکو داتگا؟ ہاں، جی، پدا بگوشی بغیر ایکو۔ پدا بگوشاں؟ ہاں، بغیر ایکو بگوشی۔ تئی گلیں دروشمے منی چمانی دیما رتکے، من دل ء ہوناں شلیناں بلکیں بیائے شپی۔ ٹھیک ہے سر جی؟ نہ، نہ، سرجمی بگوشی نا۔ بیا کہ من تئی ہاترا مرگارا گور پوشی دیاں، ملکموتا من گڑیناں بلکیں بیائے شپی، گورگیں کل سمبھیناں بلکیں بیائے شپی۔ صحیح، صحیح، سلام۔ نہ، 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 انگا، انگا بجنے، انگا بگوشی۔ نہ، نہ۔ اچھا، ہمیں بند ہمیشہ تو دم بو۔ دم نہ بو، بند ہمیشہ۔ دگہ کجا بند ہے؟ مرا تئی آواز سک باز دوست بی، یقین بزاں۔ اور یک دگہ سوتے بگوش۔ یک دگہ سوتے بگوش۔ دگہ دی بگوشاں؟ ہاں، ہاں، انچو وش وش بگوشی۔ شوق شوق بگوشی۔ جی۔ ہاں، پٹ کاپی نا۔ چمانی سرمگاں اے رنگا دل نباں دریائے پتارانا۔ شپ وہدے چول جاں کندیلاں لولکاں واپینی دیارانا۔ آہا۔ گواتی ء دل زری سنگینی مومی بی الیانی زیمری بادینی یک زری شنگینی ملارانا۔ صحیح، سلامت باتے۔ دم برتگے، دم برتے، دم برتے۔ انگا، انگا بجل نا۔ عارف کجا سوتا گوشے؟ عارفی کوئی بگوشاں؟ عارفی کجا می گوشے؟ دل من داتا چگل لال جیگے سرا، زرتا ہیرے بدل لال جیگے سرا، زرتا ہیرے بدل لال جیگے سرا، دل من داتا چگل لال جیگے سرا۔ دل منارا بگوش نوں چیا گم کنے، تو پہ ڈولی بہ مل لال جیگے سرا۔ زرتا ہیری بدل لال جیگے سرا، دل من داتا چگل لال جیگے سرا۔ سری سلامت باتے۔ وش وش دل باتے۔ دلگوش گوں اے سوتا کنے، شمئے گوشانی ندری کنے۔ دنیا پہ مہر زندگ انت و مہلوک مہر لوٹیت۔ مہلوک گوشی کہ منا مہر برسی، یقیناً منی زند وشحال بیت۔ بلے مئے بازیں گلیں گوشداروکاں کہ مئے گوما ہمراہداری کنگ لوٹاں، دیوانہ جوڑگ لوٹاں، بلے پدا ہم آتا چنتو رونت، من نزانی پرچی۔ بلے اتکت شما کنے دیوانہ بہر زرت کت کنے۔ جی، 575 گندے منی پسا چیزی بو ذمہ دار تو ئے۔ او ہرچی نہ کتا من کنی پدا ماہاں گون تو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی کبیر جان۔ من پس نادرائیں تپی ایں بس۔ شر نبو؟ نبو نہ، گلاٹے پچ بو۔ نو چوک کے لاپے نہ سرا۔ اے دائی یعنی کار، ڈاکٹر وتی کار کن کرے تو۔ بلکہ ہمارا مسئلہ۔ زانے دوشی شمس چہ وابا پادت کا چی گوشی؟ دوشی شمس چہ وابا پادت شپ 2 بجے، برے 3 بجے گوشی، ابا منی حلوہ بہر کجے، منی حلوہ بہر کجے۔ چون حلوہ؟ گوادری حلوہ ہاں۔ شوتا تچکا پریج دپے پچ کتا، اے بھائی مرینگ نہ بوتا۔ تا دیراں ساڑیں تا اینگو آنگو، اینگو آنگو۔ بزن تپے کتا وابی دیسے، وابے تو کو حلوہ آئی بہر یکے وارتگا۔ منی ریٹ آئے۔ تئی ریٹ آئے۔ جی۔ ہاں نا، تو پتہ حقیقت پدل انچو بوتا۔ خیر، بہت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری، قسمت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری، یا بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری۔ بگوش کجا وڑا، کجا ڈولا بتل تچکیں و راستیں۔ اے دوئیں وڑا تچک و راست ایں۔ اے نوں ہما علاقہی لہجہ بہ نن شمئے نیمگا کمو چینج ایں، مئیگا چینج ایں۔ گپ ء مول و مراد و مقصد یکے، مجگ یکے۔ مجگ۔ گوشگ چے لوٹگاں کہ بخت نہ کن یاری، نوں گوں کئے گلگ داری۔ بلے باز مردم وتی، جی، جی، باز مردم وتی بہت ء سرا کنتیں کہ منی بہت پرچا ہراب بوتا۔ من دریگتیں کولے بوتینوں بہ کپتینوں، من پیدا مہ بوتینوں، ودی مہ بوتینوں۔ بس تے، بس تے جند۔ ہاں۔ وقت سر زاری نہ، وقت رب ساعت بنائی تو یار۔ جی ہاں، بہت بنائے لوگ جو۔ مرجان بی بی قدیر نا، میں یک چیزے گوشگ لوٹی۔ بلے جگر۔ بخت واجہ سہیل، بخت واجہ بادشاہی تختے نے، بخت برجا بی۔ برابر ہے استاد۔ جی۔ برابر ہے۔ تو جو بات یار ہے، بات جوڑ کے نا مردم واتے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شر، لک منت وار آگے گوما جوڑگے۔ جی، سلامتی پہ شما۔ لک منت وار پلے پشت پدا مان تو رابطہ کنے، بارے چون بی منی، جی ہو۔ خیر۔ ما شما گوما ہمراہداری کنگ، شما گوما ہمراہداری کنگ لوٹت، میں نمبر انت باز ارزان 0852414370۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، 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 حافظ جان، وش اتکے دیوان ءِ توکا۔ چونیں شمئے کرا ملک، موسم، اور باران، سیلاب و ہار، اے چی، چون بوتا؟ شکر بیتا، اللہ پاک ءِ رحم و کرم بیتا، نقص و تاوان آ وڑے نہ بیتا، اللہ پاک ءَ رحم کتا۔ جی، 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 ٹھیک ہے، اللہ رحم بکاں، اللہ کستیں یقیناً رحم کنوکیں ذات ہے۔ دعا کناں کہ اللہ تعالیٰ تمام ہلک و ملکاں نقصان مدات و وش و وشحال بکاں، وش و وشحالی بیاری۔ جی ہاں، جی۔ و سبک و آسانی اور گواری تمام ملک و ہلکاں۔ جی، بتل سے گونگا ما گوشتگاں، حافظ ساجد جتوی کہ بہت کہ نہ کنت یاری، قسمت کہ نہ کنت یاری، بہتا کہ نہ کت یاری، آ درہا کہ استیں گوں کیا گلگ زاری، کیا گلگ زاری، کیا گلگ زاری۔ ما گوشیں بہتا، لہتے مردم مئے ہمے ڈول گوشی، بلے مئے بل گراناز کہ استیں ہمے گپا جن کہ بہت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ جی، جی، بہت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ تو ووٹ ہمیشی ءَ دیئے؟ ما ووٹ یکے ہمیشی ءَ دیئے، بالکل۔ دگہ یکے کجام ءَ دیئے؟ دگہ یکے ہمیشی کہ بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری۔ اچھا، اے دوئیناں تو دیئے، اے قسمت ءَ نزورے۔ دوئیناں دیانے۔ قسمت ءَ نزورے۔ چی ناراضگی گوں قسمت ءَ قسمت است؟ بد یکے نا۔ یکے نا، گندے نا۔ جی، بگوش، نوں تو بہت ءِ بارا دگہ چی گوشگ لوٹے؟ بچا، اللہ پاکا مارا شمارا ہاں اگلی داتا، اللہ پاکا مارا شمارا کہ پیدا کتا، مئے درائینانی ذمہ زرتا۔ جی، بالکل۔ بلے اللہ تعالیٰ گوشی تو ہزمت بکن، وتی خدمتا دیاں۔ تو ہلا کم وسیلہ پیدا کنے۔ جی ہاں، بالکل۔ جب تک تو ہزمت نہ کنے، وتی دستا نہ سرینے، جی۔ تو نوانے، وابا پاد نیائے، تو نیموچا واب ہے، تو شے اللہ من ندا، اللہ وسرا ترا ندا۔ اے و ہیبے ہبرے کہ چہ تو چہ پیسر یک بالی مرگے چہ وابا پاد بے۔ بالکل، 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 بالکل۔ جی، سلامت باتے، وش و وشدل باتے، آگے گوما جوڑگے، گوں دلے جہلانکا منتواراں۔ وہد ہم وتی گڈی سیمسراں سر بوان انت، میں جی، کال تئی لک لک منتواراں کہ تو منا وتی پروگرام توکا جاگہ، تئی منتواراں، اللہ تعالیٰ شما وش وشحال بکن۔ وش وش۔ آئے ما پروگرام ہمے ڈولا وش وشحال بکنے۔ جی، جی، بالکل، ما وش وشحال کنے پروگرام انشاءاللہ شمے ہواری۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابل، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ جی سر، رشیدہ صحبت آباد۔ جی، پلے پشتا اتکگے۔ بگوش، چے گوشگ لوٹے؟ بتلاں کجا رنگ و دروشما شما، ہمے کہ ما گوشتاں، شما کجا رنگ و دروشما گندے؟ او قسمت کہ مرچی مئے بنگپ و سرحال ایں، اے بابت تو چے گوشگ لوٹے؟ جی سر، ما بایدیں کہ وتی بخت ءَ گلہ بہ بیں، ما گوں انسان ءَ گلہ مکنیں۔ اگاں من انوں من بہ باں، ما اگاں کارے انسان ءَ دست کناں، منی کار اگاں سرجم نہ بیتیں، گڑا ما وتی بخت ءَ بچاراں، وتی نصیب ءَ گلہ بکناں، بخت ءِ سرا گلہ بکناں۔ من دومی مردم ءِ کرا مرواں گلہ مکناں کہ منی کار چے نہ بو، کار نہ، ما کہ وتی بخت ءَ بزاناں سر۔ جی، گوں بہت ءَ بچاں، بہت چی یے؟ گندگ بی، گپ جنگ بی؟ جی۔ اناں۔ آواز صاف نہیں۔ آواز صاف نہیں۔ لک منت وار، لک منت وار، آہگے گوما جوڑگے، دیوان تہا بہر زورگے۔ سلامت بات سر۔ جی، وش وش۔ آواز صاف نہیں۔ آواز صاف نہیں۔ بلے تئی آواز صاف سلے پیداگا منی کرا سر بوگا تو شنگکاری ہم شو تو شنگ بوتی۔ یک ٹیلیفون دگہ آوار گیجے۔ جی، السلام علیکم۔ چنچو میں نمبر ٹیلیفون ہے؟ ہلو۔ ہلو، جی واجل۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وتی شوقیں نام ءَ بگوش جگر۔ جی واجہ، منی شوقیں نام گنج بخش جمال چہ کلانچ ءَ۔ گنج بخش جمال، گنج بخش، اللہ ترا گنجانی توکا بکنا، گنجانی واہند باتے۔ گنج اگر مردم ءَ را بہ بیتیں گڑا آئی قسمت یقیناً حراب نہ بیتیں۔ تو بگوش کہ تئی قسمت ءَ را تو چون گندے کہ تئی نام گنج؟ قسمت ءَ گندگا، شوق گندگا، ماشاءاللہ۔ وش وش گندگا تے، شر شر گندگا تے، چیزے طلب کتا، لوٹ کتا، ہا ترا رستا۔ جی ہو، ما ہرچی طلب کتا منا رستگا، ملتگا۔ بالفرض تو بارے بگوش۔ کمکے شیئر بکن ہاں۔ ما سر یک رندے چو اشتر شوق ءَ تو ما اشتری لوٹے، ما ہما اشتر کہ نام گی منا ہما اشتر ملے۔ بلے۔ او منا چار پنچ ڈگار است ات، منی دلا کشے کہ ہما ڈگار شرتر کشار بہ بی، ہما ڈگار کشار بو۔ او یک رندے ما شتوں پسنی ءَ، دریا ءَ کاروبار واسطہ ما شتوں، من گوں اے لانچ ءَ جاگہ مہ ملی، من ہمے لانچ ءَ بھی جاگہ ملے۔ واہ بھائی، زبردست، زبردست، زبردست۔ اللہ ترا گنج داتا و اللہ ترا بخشی ہم داتا و اللہ گنج و بخشانا دوئیناں کتا یک جا، تئی نصیب ءَ را کتا روژنا۔ و سلامت بات ئے، باز جوانیں رنگے ءَ تو اتکے مئے گوما گپ و تران کت، تئی بہت روژنا بات و درستانی بہت روژنا بات۔ بچا ما بگوشیں کہ ہما گپیں کہ ما بگوشاں ما ہرچی کہ ما بلوٹیں اللہ تبارک و تعالی آئی ءَ را ہما ڈولیں چیز نصیب کنت۔ سلامتی پہ تو جگر۔ وشدل باتے جگر۔ سلامت باتے۔ وش وشدل باتے، سلامت باتے، سلامت باتے۔ یک دگہ ٹیلیفونی ہوار گیجیں جی۔ السلام علیکم۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ماسٹر نور بخش۔ جی۔ جی واجہ۔ جی، گپ جا منی واجہ۔ جی، منی واجہ۔ جی، جی، آواز تئی انچو شوک شوک ءَ پیداگیں کہ منی گوشاں ہو گوشداروکانی گوشاں ہم ندریں۔ بگوش شما چون گندے بہتا ہو ہما بتلاں چون گندے تچکیا؟ سر، بخت وتی ہر کسی وتی جندے دست ءَ، ہر کس لوٹی کہ ما بخت و گندگ نہ بی، ہر کس محنت کن، او تر شر پیش داری، ہر کس محنت نہ کن، خراب پیش داری۔ بخت انچیں چیزے کہ وتی دست ءَ انت کہ واجہ گو کہ چہ تو پیدا بوتگے، تئی بخت و نصیب و درست لکھتگاں ہمودا نا۔ کودک لکھتگاں گوں رجسٹر گوں یک جاگہ ترا دنت کہ بزور دنیا ءِ توکا۔ بلے شر کنے یا تئی مرضی، ہراب کنے تئی مرضی۔ رجسٹر چہ برزا دست ءَ دنت و پیدا کتیں کاری تی گوں دنیا ہم۔ جی، جی، دنیا جی۔ کار تو آن باید محنت بکن، کار بکن، وتی بخت ءَ وت شر بکن، بخت و کسا نہ دیستا کہ چی، ہرکہ کہ محنت کو آئی بخت شر بی، ہرکہ محنت نہ کو وقت تے آئی بخت کسے ہراب بیتے۔ جی، گڑا پمیشکا بلوچ گوشن کہ تو بازیں واہشاتانی رندا کپے، بزاں عیال دور و اجل پتہ نزدیک بی نا۔ جی ہاں، جی ہاں، جی، بالکل جی، جی، ہرچی کہ تئی بہتا کیتیں آ کیتیں، ہرچی کہ تئی بہتا نیتیں، نیتیں، اور ہمینچو تئی بہتا کیتیں، ہمینچو ترا حساب کم دیگی ہیں قیامت روچا، اور ہمینچو زیادہ کیتیں، ہمینچو ترا گیش وتی حساب داد دیگی ہیں۔ لک منت وار، لک منت وار، ماسٹر نور بخش آگے گوما جوڑگے، دیوان تہا بہر زورگے۔ جی، منتوار، منتوار، منتوار شمئے کلانی گوں دل ءِ جہلانکا۔ نوں ما ٹیلیفون ہوار نہ گیجیں، ہوار نہ کنیں۔ جی، دلسر بل نگورا چہ مارا گوشگا ایں نصیر اللہ بخش کہ السلام علیکم برات۔ جی، وعلیکم السلام۔ آصف جان، نوں وہد ہلاس بوتا جگر۔ ما تئی ٹیلیفون ہوار بکنیں۔ مکنیں، آہاں تو کٹ کو گندے نا، سمجھداریں مردمے شرکیں لالوکے۔ جی، گوشی بہت کہ نہ کنت یاری، گوں کیا گلگ داری، گلہ و زاری، گلہ و زاری گوشگے۔ نوکیں بتلے گیشی بو، بہت کہ نہ کنت یاری، گوں کیا گلہ و زاری، نصیرہ اللہ بخش گوشگے۔ نوں شما اشی گوں تپاک کنیں نا، منی نزاں اے ڈول نہ ایں۔ جی، من سکندر بلوچ چہ شادی کورا چہ، بلکہ سکندر بلوچ کلوہ اتکا چہ شادی کور، دیوانا گوش دارگا ایں تو گوشگے کہ جوانیں سلام سر بکاں، شاہ فیصلہ او کلیں دوستاں، ماسٹر دوست محمد ءَ و لال دیدار ءَ رتی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتاں۔ نسیم مجید ہیرونکی گوشیں کہ سر تو جوڑ وش ئے؟ نسیم جان ما بالکل وش و جوڑ برابراں۔ نسیم جان تو چون ئے جگر؟ تئی طبیعت وش بوتا؟ اللہ ترا وش و جوڑ و دراہ و سلامت بکاں۔ دائما زندگ باتے، ابروشان باتے۔ جی، شم اورماڑا مجتی دراہ و سلامت باتے، دائما گل و گنگلاں باتے۔ شم اورماڑا چی عیسیٰ مراد گوشگا کہ دل یک پلے، دلاں کس مپروشی کہ ترا وت یک دلے ہستیں۔ او ہر کسی گونا مہر بکن، گڑا تو یک شریں انسانے و جوانیں انسانے جوڑ بوگ لوٹ ئے، گڑا کسی دلارا مپروش۔ جی او راست گوشے، مہر جان منی گوہار، مہر جان مہر کلانچی، سلام دیگ انت، گوشیں کہ لالا جان مدام شات و گل باتے، دراہ باتے، درد مگنداتے۔ جی، درد مگند، مئے، اچھا، درد مئے گندگ نہ باں، درد مئے گندگ نہ باں۔ او ٹپ پیشدارگ نہ باں، درد مئے گندگ نہ باں، ٹپ پیشدارگ نہ باں۔ مئے ہوں انچیں قصہ آں گوں ہر کس آرگ نہ باں۔ واہ، زبردست، مئے انچیں قصہ آں کہ کسی گوں آرگ نہ باں۔ مارا اے بالا رسینتا کہ گوشی مئے دژمنا تو ہوں زانے دیم پہ دیم۔ او دیما دوست ڈوبارگ نہ باں۔ جی او راستی سلامت باتے باز جوان۔ لک منتوار، لک منتوار قدیر جان۔ پروگرام ءَ فون کنگے وہدا منی گردنا گوش گوادر ءَ وارت۔ اچھا، انو چی بوتا من نہ سمجھتے۔ اچھا، تو چے قدیر پروگرام ءَ فون کنگے وہدا منی گردنا گوج گودرے نہ، گوجیں، گاپ واو جیمیں۔ او پدا گوج یا گودر را وارتہ نوں۔ اچھا، گودر را وارتہ، اللہ ترا سلامت بکن، دعا بکنے کہ انور کہ استیں گوات مگی نا، بازیں مردم را گودر وا، گوات گی بازیں مردم را گودر وا، وت میری۔ جی، مارا یات کنگا انت، مہر جان مہر انت، ملک جان سری کلگ ورگوپ چہ دیوانا دوزار گوشدارگے، لک منت وار۔ شما ہر وہد دائما کائے مارا گوشدارے، شما مہران کہ شما مارا دائما گوشدارے۔ شوکت حسن بلیدی دیوانا دوزارگا انت، گوشدارگا انت، سلام راہی کنگا انت۔ رحیم امرازا، رحیم امراز بے وفائے، بے وفائے نئیں۔ بے وفا مگوش منا، منی دل سپائیں، اللہ گواہیں، اللہ گواہیں، کئی راہیل عزیز توارائیں۔ او جی، چہ پلیں پیدارگا چہ ڈرامہ کولا چہ، پیدارک ڈرامہ کولا چہ سلام دیگا انت، بلے اسلام لکھتا۔ وتی نبشتانکا درست بکن۔ ایشی را گوشاں اسلام علیکم۔ السلام اگر دیگ لوٹے، الف و لام و سین و لام الف میم۔ گڑا بچا اے اصلاحاتی لفظاں کہ من شمارا گوشگی لوٹیں۔ لفظ مدرسہ ایں، مدرسہ ایں، مدرسہ نہ ایں۔ اور لفظ وفاق ایں، وفاق نہ ایں۔ ہمے رنگا لفظ السلام ایں، بے الف لام کاپ لام کل، بالکل نبشتہ بی، بلے وانگ بالکل بیتیں۔ میم نون ہے، مون نا، بلے مون نہ نبی، مون بیتیں۔ ایشاں کم کہ درست بکنے۔ جی دیوان دوست دارگ گوشدارگ ماشاءاللہ کنگے تئی لک منت وار۔ او دیوان دوست داشتا تو گوشے کہ ایشی اصل بتل چو اے ڈول ایں، گوشنت کہ بہت کہ نہ کنت یاری گوں کیا کناں گلگ داری، ادا کناں پیدا بو۔ جی، منی نیمگا چہ کل راجا را پر مہر سلام۔ جی، تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتا، ہمے دابا مارا دراج بریں پیغامے نہ ایں، کمکے دراجیں۔ جی، شاہ فیصل چہ گورکوپا چہ گوشن کہ بہت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ جی، قسمت نصیب بہت بازیں وہدا مردمے دلیری انت۔ بازیں جاہاں مردم لگوری انت، بازیں جاگہ مردم لگوری انت، بازیں جاگہ مردم دلیری انت، بازیں کاراں مردم مجبور انت و بے وسی و لاچاری انت، بازیں جاہاں بہت نصیب قسمت وشنام کنت و گیشتر جاہاں بدنام انت۔ جی، قسمت ء مارا نداتگ ترا میار نیست، مئے محبت ء نصیب زاناں لگور بوتا۔ زبردست، زبردست۔ باز جوان۔ وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتا، گڑا شمارا کنیں ٹاٹا، بائی بائی، بانک بانڑی واہ واہ گوشگا انت۔ جی، لک منت وار۔ اور مارا گوشگا انت یعقوب داد، ترا ہم ٹاٹا، بائی بائی گوشیں۔ اور ترا، تو گوشگا کہ چون ئے تو؟ جی، باز دیوانا دوست دارگا تئی لک منت وار۔ جی، جی، پر بوتا۔ مرچی بیچارے چون نیستیں۔ کئی توارا لوٹگا ایں، توارا لوٹگا ایں۔ مئے گلیں گوشداروکے نامے نگراں، نامے نیستیں، پمیشکا نگراں نے۔ Thank you. امیر مراد ء بول، سور ء تئی تیاریں قلعہ، امیر مراد ء سور ء تئی تیاریں قلعہ۔ اے لوٹ بوتا۔ او بے وفا مگوش منا، منی دل سپائیں، اللہ گواہیں، اللہ گواہیں، اللہ گواہ بات۔ بلے وتی بہت ء گوں ہچ رنگ ء زہر مہ بے، پرچہ کہ انسان وتی بہت ء را وت جوڑ کن۔ انسان گوں بہت ء گلگ ہم مہ بیتیں، گوں رب ذوالجلال ء ہم گلگ مہ بیتیں، بلکن وتی لوگ لوگمان ء مردماں ہم گلگ مہ بیتیں، بلکن وش بہ بیتیں، شگر گرگ ء نام ء بزانتیں، گڑا آ دیمروی کنتیں۔ ہردیں کہ مردم دیمروی کنتیں، گڑا مردم باج بارتیں۔ مردم کہ باج بارتیں، آئی ء نام گیر آرگ بیتیں، آئی ء نام کہ گیر آرگ بیتیں، آ ہچبر نمیریت و آئی ء را نمیران گوشگ بیتیں۔ رخسار دشتی، ٹاٹا، بائے بائے۔ تو ہم اتکگے، گڑا گوشداریں پربندہ لوٹیں اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما گل و شادان باتے۔ بے وفا۔